Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. O Sarang O Sarang. ڪونج، هڪڙي ڳالهه ٻڌي اٿئي؟ هي ڪهڙي ڳالهه؟ هي منهنجي دوستن ۽ ڀوري جي. هي ڪهڙي خبر راڻا؟ تنهنجي ماء انهن وٽ لنگهي وئي. پنهنجي غلطيء جو احساس ڏيارڻ ۽ انهن جوانن جي پٽن تنهنجي ماء کي معاف ڪري ڇڏيو. اي راڻا، اي سچ ٿو چوين؟ هائو، سچ ٿو چوان. اي هي ته خاصو ٿيو. هي هو امان سان پرچي پيا راڻا. وڏي دل وارن جا اهي اهنجاڻا هوندا اٿئي. اي راڻا، هي روسامو به ختم ٿيو. هي هي ته خاصي ڳالهه آهي. ڪونج، هونء ته وڏا چئي ويا آهن نه، وڏن جي نظر وڏي هوندي آ. اي ڪنهن کي نياپو ڏنو آهي راڻا؟ اسان جي نئين نسل کي، جيڪي بغير سوچ ويچار جي پنهنجا فيصلا پاڻ ٿا ڪري ڇڏين. اي هون تنهنجي ڳالهه ڪيئن نه سمجهي. جهيڙا جهٽا هر گهر ۾ ٿورا گهڻا ته ٿين ٿا. جتي ٻه ٿانو هوندا اهي ٺڙڪندا، آواز ته ايندو. اي هائو. معمولي معمولي ڳالهه کي وڏي مسئلي تائين پهچائين ٿا، جيڪي اهم رشتن ۽ ناتن کي ٽوڙيندا آهن. او چري ڪونج آئون انهن جي ڳالهه ٿو ڪيان. اي هائو راڻا هائو. اي هي ته ڳالهه آهي. هائو ڪونج، ڀوري ۽ سرهيء وارو مسئلو به انهي حد تائين پهچي رهيو هو. جيڪڏهن اهو مسئلو وڌندو وڃي ها نه ته ڀوري ۽ سرهي جي وچ ۾ طلاق ٿي وڃي ها. اي هي ته جائي ٿو چوين، هي ته هو. هاڻي جيڪڏهن انهن جي مسئلي تي پويان ويچار ڪري ڏسنداسين ته ڪا به وڏي ڳالهه ڪا نه هوندي. ٿورڙي ڳالهه تي تون ڇا تون ڇا مون ڇا تون ڇا مون ڇا اهو ڇا آهي؟ سو به سس نوهر تون سان مون سان اهو ٿيندو رهندو آهي هر گهر ۾. اي هائو راڻا، اي واقعي ان ڪنا مٿي ته ڪا ڳالهه ڪانهي. هاڻي ڏس نه، هاڻي ڪئي عقل واري ڳالهه. انهن ٻنهي جي اها توسان مونسان کان پوء اڳتي وڌي طلاق جي نوبت تائين وڃي پهتي هئي. الله سڻائي ڪئي، معاملو ٽري ويو. اي راڻا هي به رب جو سکر ٿيو. اي تون هتي ويهه ڀلا، آئون تنهنجي لاء ماني کڻي اچان. جي بسم الله. اي جلدي ٿي اچان. جلدي. اي ننڊ ڀاڳي سلوڙي جو علاج ڪرايو، هي ته ماڳو هاڻي مري ٿو صفا. اي مدري، سڄو ٻڪ گورين جو روزاني کائي ٿو، اي چڱو ڀلو نٿو ٿئي ته آئون ڪڄاڙو ڪيان. منهنجي. ڪڄاڙو مدري. اي هن سلوڙي جي ٽنگ صفا جهري کرکنا ٿي پئي، ان کي گوريون ڪڄاڙو ڪنديون. پوء مزيري ٻيو ڪڄاڙو ڪيو. اي آئين سڀ گڏجي هن کي کڻي وڃو. ڪٿ مزيري؟ اي اسپتال کڻائي وڃوس ٻيو ڪٿ. اي سي ته ڊاڪٽر هن کي چيو ته هن کي هڏي جي اسپتال کڻي وڃو. آ سگها ٿيو نڀاڳو مري ٿو سور سين. مزيري اسلم ته ات اڀو آهي. اهو هاشوڙو نڀاڳو اچي ته پوء وڃون ٿا. مدري گهرو مڙس آهي، منهن ڪينا ته هي ڪونه کڄندو. اڙي سگها ٿيو سگها. هائو هائو وڃان ٿو وڃان ٿو. ڀورل، تو وري ڪالهه هن جڙيل نڀاڳي سان جهيڙو پئي ڪيو. سرهي، آئون ته ان کي ختم ڪري ڇڏيان، پر وچ منجهه ڪاڪو پٽيل اچي ويو. ان وڏي جو چوڻ آئون مٽائي ڪين سگهيس. ڀورا، هاڻي ڇڏي ڏي هنن ڦڏن کي. سرهي، جڙي کي ڏسان ٿو ته منهنجون اکيون رت سان ڀرجي ٿيون اچن. ڀورل، تون هاڻي ڪاوڙ کي ٿڌو ڪر. ڪيئن به ٿيو پر آئون ته توکي ملي ويس نه. پر مون ته ان نڀاڳي کي سڄڻ تي سمجهيو پر هو منهنجو دشمن نڪتو. هاڻي هن دشمني وارين ڳالهين کي ڌوڙ وجهه. وري به ڪو مسئلو ٿيو ته پاڻ ڌار ٿي سگهون ٿا. هي نه سرهي نه، هاڻي اسان ڪڏهن به ڌار ڪين ٿينداسين. هاڻي اسان کي سک ۽ سلامتي لاء دعائون گهرڻ کپن ۽ الله کان دعا گهرون ته هي ڏڪار ختم ٿئي ۽ سڪار موٽي اچي. هو ته رب جي اختيار ۾ آهي. اهڙيون اميدون دل ۾ سانڍي دعائون ته گهري سگهون ٿا نه. اي آئون سرهي، رب رحم ڪندو. الله جي رحمت ضرور وسندي. سارنگ، تون اچين ويو؟ ها، ڏي حال احوال، اهو سوراڻي ماسي نظر نٿي اچي. امان ته پنهنجي گهر هلي وئي. هل، اهو به سٺو ٿيو. ڇو، تون امان منجهان بيزار هئين ڇا؟ اوهو، سونهن راڻي تون ته ڳالهه الائي ڪهڙي پاسي کڻي وئين. منهنجو مطلب اهو هيو ته ماسي سرهي کان اڃا به ناراض آهي ته ڀلي تي رهي پئي هجي ها. ها سارنگ، ائين ته هيو، پر مون امان کي سمجهايو. مٿان وري ادا ڀورو به امان کي پرچائڻ وٺڻ اچي ويو. جڏهن ٻه دليون ناراض هجن ۽ وري اهو پرچي پون، اها ڏاڍي سٺي ڳالهه آهي. ها سارنگ، وڇوٽيون ختم ٿيڻ گهرجن. سونهن راڻي مون به ته اهو پئي چيو. تڏهن ئي چيومانء ته سٺو ٿيو. پر تو مون کي ميڻو ڏنو ته ڄڻ مان ڪو ماسي جي هتي رهڻ سان ڪڪ هيس. چڱو سارنگ، هاڻي هن بحث کي بند ڪر، نه ته ڳالهه ڊگهي ٿي ويندي. چڱو بابا، ڇڏيم هن ڳالهه کي. تون اهو ٻڌاء ته ڪجهه پچايو اٿئي؟ مون کي ڏاڍي بک لڳي آهي. ها، اها ڳالهه ڀلي ڪئي اٿئي. تنهنجي چوڻ کان اڳ ئي مون برياني تيار ڪري ڇڏي هئي. تون هٿ ڌوئي ويهه، مان اجهو ٿي برياني کڻي اچان. شينهن جا هٿ ڌوتل آهن، اها ته ڀلي ڳالهه ڪئي. واهه واهه، فٽافٽ کڻي آ. رمڙا، اي رمڙا! آيو مجيري آيو. ڪڄاڙو مزيري. رمڙا، آئون ته سمهي رهيو هوس. تون سڻاء، سلوڙي جو ڪڄاڙو ٿيو؟ مزيري، هاٿوڙو پانهون وري آيو آهي. هائو. مزيري، ان چيو ته سلوڙي جي هڪڙي ٽنگ خراب ٿي وئي آهي. هو ڏاڪدار ڪٽي ڇڏيندا. اڙي نڀاڳو ئي به ٿيو ڇڏو. هائو مزيري هائو. سلو هاڻ ڪم ڪنا ويو. هي نڀاڳو ڪم جو هو ئي به ٿيو جڏو. پنهنجا ته الاهي ڪم رهيا پيا آهن. هائو مزيري هائو. اي سلوڙو ته هاڻ مورڳو کٽ تي پيو ئي پيو هوندو. مزو ڪين ٿيو رموڙا. هاڻي اجاڙو ڪيون. اي مزيري. ڪم ته هاڻ پيا ٿيندا، پر چورو سلوڙو معذور ٿي ويو. اي ات وڃي ڌوڙ پائي پرتي، پر منهنجا سڀ ڪم رهجي ويا، ان جو ڪڄاڙو ٿيندو؟ مزيري، اي صلاح وري منشي اچي ته ان سين ڪج. منشي ڪين آيو آ ڪا؟ مزيري، اسلم ۽ منشي ات سلوڙي وٽ آهن، باقي هاڇوڙو پيسا کڻڻ آيو هيو. چڱو، تون مون کي پاڻي پيار، وري ڪا ٻي سوچ ڪيون. اي سيٺ، اي تون گهٻراء مه، اي پنڻ وارو فن به اي اسان کي اچي پيو. اي اهڙو پني ڏيکاريندو سائين، اهڙو پني ڏيکاريندو سائين، اي جو ڳالهه کڻي ڇڏ. اڙي سورا وائي ته وات منجهان سڙائي ڪڍ. او سارنگ او سارنگ او سارنگ او سارنگ. اي ڪانڀو، ربو، رمضان، اوهين سڀ ڪچهرين ۾ پورا هو. اي نبوء جي شادي اچي مٿو پهتي آ، اوهين ويٺا ڪچهري پيا ڪيو. اي راڻا خان، اي تو الڪو مه ڪر، ڪاڄ جو گهڻو تڻو ڪم اسان ڪري ڇڏيو آ. يار ڪانڀو ڳالهه آ سڌي، آئون توهان جي ڪم مون مطمئن ناهيان، ناهيان، ناهيان. ان جو سر ٿو وڃي نبوء جو، توهان ويٺا ڪچهريون ڪيو. اي ڪوهه راڻا خان، اسان تي اعتبار ڪينهي ڪي؟ او ربو يار ڳالهه ٻڌ، منهنجي چوڻ جو هرگز مطلب اهو ناهي جيڪو تون پيو سمجهين. آئون رڳو اهو پيو چوان، اوهان سڀئي دوست تمام وڏي دعوت جو اعلان ڪري ويٺا آهو. ڪري ويٺا آهو يا نه ڪري ويٺا آهو؟ هيڏي لٻاڙ هنئي اٿو. اي هائو، هائو راڻا خان هائو. هاڻي ڏسو، سڀ ڪارڊن جو بندوبست به توهان ڪيو، سڏ به توهان ڏئي آيا آهيو. هاڻي ڪاڄ سڏجي پيو ته ڀئي راڻو خان ان ڪاڄ جو سرواڻ آ. آهي يا ناهي؟ جي اتي ڪا گهٽتائي ٿي وئي ماني ٽڪي ۾ منهنجي ته وڏي گلا ٿي ويندي. ۽ ڳالهه ٻڌو، مون کان اهو برداشت هرگز نه ٿيندو. جيڪڏهن پئسا ڪونه اٿو ته مون کان وٺي وڃو. اي راڻا خان، اي تون ڪو به فڪر مه ڪر. اي نبوء جو ڪاڄ اهڙو ڪنداسين جو اصل سڄي راڄ ۾ واهه واهه ٿي ويندي. هائو راڻا خان، تون هريان ڀريان ڳڻتي مه ڪر. ها ها، شام جو پٽيل کي گهرايو. ان پٽيل کان ريتن رسمن جي هر ڳالهه پڇو، جيڪو چئيو ان تي عمل ڪيو. ائين نه ٿئي جو اتي پوء گهوٽ کي ڪيو پريشان. انهيء ڪري چوان ٿو ته گهرايو پٽيل کان، سڀ ڪجهه ان کان پڇو، پڪو ڪيو. اي راڻا خان! اي ان ريتن جو آئون پنڊ واقف آهيان. اي هائو نبو! اي آخرڪار تو به ڪي گهوٽ ضرور پرڻايا هوندا. اي هريان ڀريان پري ڪو ٿو وڃين. اي جڏهن تون گهوٽ ٿيو هئين، اي تو سان گڏ آئون هوس نه. اي هائو هائو، اي زاد اٿم زاد، اي هروڀرو ڪاوڙج مه. چڱو هاڻي ائين ڪيو، جيڪو ڪم رهيل کيل آ اهو پورو ڪيو. ۽ ڳالهه ٻڌو، آئون وڃي رهيو آهيان شهر. جيڪڏهن ڪنهن شيء جي گهٽتائي هجي، ٻڌايو، آئون لکي اهو کڻي وڃان، وٺي اچان پاڻ سان گڏ. اي راڻا خان، اي نبوء کي به ڪوٺيو وڃ. اي ڪو هن کي ٺپا ٽپ ڪو تيار ته ڪرائي اچ. اي صفا اصل ڦٽو بيٺو آ. اي هائو راڻا خان، اي ڪجهه ڏسڻ جهڙو ٿئي، گهوٽ ته لڳي، صفا منهن ڦٽو پيو اٿس. ڳالهه ٻڌو، ڳالهه ٻڌو. اي سيٺ اي مايوس مت ٿي اي اڃا دڪان منجھ اي خاصو وکر پيو آهي اي الله ڪندو اي ڪم ٽپائي وينداسين. اڙي سورا لک روپيا ته ڏاڍا ڏکيا ٿا جڙن مڙئي گذارو ٿي ويندو. اي سيٺ اي جيڪو ٿيو اي ان کي هاڻي ڀلجي وڃ اي نڀاڳا اي ڳڻتيء منجھ اي ڳري ويندين. اڙي سورا آئون ته وسارڻ جي ڪوشش ڪريان پيو پر ٻيلي هي پئسين وارا ڍڳ ڪين ٿا وسرن. اي انهي ڍڳين جي لاء ته اي هاڻ سڪندين اي سڪندين. اڙي سورا صفا کٽي ڊل ٿي وياسين. اي سيٺ هي جي ڪڪر وسي پيو نه هي ته اڌار پاڻ واري هي جڙي پوندي. اڙي ڇورا اوڌار جو آسرو مه ڪج، ماڻهو هن دور ۾ بيمان ٿي پيا آهن، ڪونه ڏيندئي. اي سيٺ اي ڏڪار جي ڪري ائين ٿيو آهي. اي الله ڪندو اي ته هيل سارنگ ايندو، اي سارنگ ايندو اي ته ماڻهن منجهه اي ايمان موٽي ايندو. اڙي سورا اي ته مڙئي ٿيا دل کي ڏڍ ڏيڻا، باقي پاڻ ته ٻيلي پنڻ جهڙا ٿي ويا آهيون. اي سيٺ، اي تون گهٻراء مه، اي پنڻ وارو فن به اي اسان کي اچي پيو. اي اهڙو پني ڏيکاريندوسئين، اهڙو پني ڏيکاريندوسئين، اي جو ڳالهه کڻي ڇڏ. اڙي سورا وائي ته وات منجهان سڙائي ڪڍ. اي سيٺ، اي مذاق پيو ڪريان، مذاق. تون ٿو هاڻي هٽ سنڀال، آئون ٿورو ڦيرو ڏئي اچان پيو، ٺيڪ آهي؟ اي هائو هائو، اي ٿورا پير ساهي آ، اي اجايو ڳڻتين جا گهر ڪئي ويٺو آهين. اي هاڻي ته نڀاڳا ٽنگون ئي ڦري ويون اٿئي. اي تو جو ته الائي ڇا ٿيندو. اي رن نوري، ڪٿي سنبت ڪئي آهي نائي؟ اي مصري، اي تون به جلدي سنبت ڪري وٺ ته هلون نه. ڪٿي رن نوري، مون کي ته خبر ڪينهي. آء، اي توکي سچي خبر ڪينهي؟ هائو رن، مون کي خبر ڪينهي. اي پٽ ڀوري ۽ ڌيء سورهئي پنهنجي مانيء جي دعوت ڪئي آهي. اي اهو کائڻ ڪيئن نه هلندي ڪيئن؟ مرين رن، تون ڪهڙي نڪ سين ان جي وڃي دعوت کائيندين؟ اي ڪو؟ تون ڪهڙي ان ويچاري سين چڱي ڪئي آهي جو اتي هلندين؟ اي مئا، اي جيڪو ٿيو سو ٿيو، اهي ڏينهن گذري ويا، ها، اي هن کي زاد ڪو ڪبو؟ رن مون کي خبر آهي ته تون رڳو کائڻ لاء پئي مرين. اي نه ڙي نه، اي کاڌو آئون گهر ۾ ڪين کاوان ڪي؟ اي هنن سڪ مان سڏيو آهي، اي ضرور هلبو، ضرور هلبو. اي اڄ ته ڏاڍو ان لاء پئي سڪين. اڳي ته اهو توکي ڏٺي ڪين پئي وڻيا. اي مئا گوڙيو گوڙيو، اي منهنجو هاڻي نڪ مه وڍاء، اي هلڻو اٿئي ته هل. اي نه ته آئون وڃان ٿي. اي منهنجي ڌيء سرهي ۽ ادي جانل اي منهنجي واٽ ڏسندي هوندي ته ڪيڏي مهل ٿي اچي. چڱو رن هاڻي تون هل. هل تون پاڻ وڃ. اي سڃاڻا سڃاڻا هلين ٿو نه. اي کاڌي لاء تون به مرين ٿو ها. اي پوء ٽي ڏينهن اي مون کي انتظار ڪرڻو پوندو ابا جي گهرين وڃڻ لاء. ٽي ڏينهن هيئن آيا هيئن ويا. جيئن ان نڀاڳي جي شادي ٿيندي نبوء جي، ان کان پوء هي راڻو خان توکي پاڻ سان گڏجي مصريء جي گهر وٺي ويندو. او سارنگ او سارنگ او سارنگ او سارنگ. ڪجاڙو پيو سوچين مجيري. سوچان ئي پيو ته هيڪي ڌڪ سان هيڪو يا ٻه سڪار ته سڀڪو پيو ڪري. هائو. پر آئون هيڪي ڌڪ سان ٽي يا چار سڪار ڪندس. اهو وري ڪيئن مجيري؟ ان ويهان ۾ سورو سارنگو ضرور هوندو. هائو مجيري سي ته هوندو. پهرين ڌڪ سين ان کي پورو ڪندس. هائو! پوء گهوٽ نبوڙي کي سلوڙي جي پلاند ۾ پورو ڪندس. هائو! هيڏو حسر ڏسي راڻو ٽپ ڏيئي ڪڏي وچ ۾ پوندو. هائو مجيري وڏي خوشي سان. پوء اهو ڪو بچندو ڪا مون ڪنا؟ مطلب ته سڀني جو کيل ختم ڪندين. هائو اسلم! ان کي چئبو آهي هڪ ڌڪ سين الائي سڪار. پر مجري اهي سڀ ڪجهه تون پنڊ ڪندين. ٻيو نت نڀاڳا آن ڪنا ڪجهه ڪين ٿيو. رڳو موچڙا کائي پان وريو اچو. مجري هريان ڀريان ائين به ڪين هو. ڪو ور تي چڙهي به نه. هاڻي ڏس ته ڪيئن ٿا ور تي چڙهن ۽ ات جو ات پٿ ڪن. راڻا. جي چوئي راڻو منهنجي ڪونج جي چوئي. اي آئون ته صدقو ٿيان توهان جي ان حب مٿان پر موهه جي هڪڙي ڳالهه ته سڻ راڻا. ٻڌاء ڪهڙي ڳالهه آهي؟ مون کي ابا وارن جي گهر ڪڏهن ڪوٺي هلندين؟ ۽ تنهنجو حڪم ٿئي ۽ راڻو خان انڪار ڪري؟ ڪونج اها ته اڻ ٿيڻي ڳالهه آهي پر. پر ڪو؟ ڪونج ڏس توکي چڱي طرح خبر آهي منهنجي خاص ماڻهو نبوء جي شادي آ. هائو، پوء ڪڄاڙو ٿيو؟ سمجهين پئي نه منهنجي ڳالهه کي؟ اي ها راڻا ها، آئون سمجهان ٿي. هن نبوء جي شاديء جو بار منهنجي سنگت منهنجي مٿان رکيو آ. هائو هائو، مون کي خبر آهي، ڪو. هن وقت هن مهل چاچي مصري جي گهر توسان گڏجي هلڻ محال آ. جيڪڏهن تون اڪيلي وڃڻ چاهين، ڀلي وڃ. هن راڻي خان کي ڪو اعتراض ڪونهي. آئون توکي ڪونه ٿو روڪيان. نه راڻا، اي آئون چاهيان ٿي ته تون مون سين گڏ هجين. ته پوء منهنجي ڪونج، توکي انتظار ڪرڻو پوندو. هاڻي ٻئي ڳالهيون تنهنجي هٿ ۾ آهن. جيڪو فيصلو تون. اي وهانء کي اڃا ڪيترا ڏينهن بچيا آهن؟ او چري، او چري، هاڻي ڏينهن ڪيترا بچيا؟ ڪجهه ڏينهن ڪونه بچيا آهن، ڄاڻ ٿي ڇا ٿي نبوء جي. اي پوء به مون کي خبر ته پئي. ڪونج، هن نبو نڀاڳي جي شادي ۾ رڳو ٽي ڏينهن، رڳو ٽي ڏينهن. پوء اهو به جڳ جهڙو ٿي ويندو. اي پوء ٽي ڏينهن، اي مون کي انتظار ڪرڻو پوندو ابا جي گهرين وڃڻ لاء. ٽي ڏينهن هيئن آيا هيئن ويا. جيئن ان نڀاڳي جي شادي ٿيندي نبوء جي، ان کان پوء هي راڻو خان توکي پاڻ سان گڏجي مصريء جي گهر وٺي ويندو. اي ميزباني ته اسين ادي ڀوري وٽ کائينداسين. اي رٺل جو پرت آهن. زبردست زبردست. ان ڀوري وٽ به ضرور هلنداسين. بس نه؟ ۽ جڏهن اسان ڀوري جي گهر وڃي پهچنداسين. هو اسان کي ڏسندو ڏاڍو خوش ٿيندو. هي هي ڳالهه پڪي سمجهه. اي متان هين ڳالهه تان ڦري وڃين. ان جو مطلب ته هي راڻو توکي ڦرڻو گهرڻو ٿو لڳي واعدي جي خلاف. اي نه ماما جان راڻا نه. اي ماسات جو ته ڪو پتو ئي ڪينهي. اڄ چنيسر کي مارڻ جو پڪو ارادو ڪري ڇڏيو آهيم. اي رڳو اچي ته خبر پوي ها. اي نڀاڳا منشي وارا به سلوڙي جي چڪر ۾ ڦاٿا پيا آهن. اي موئي چنيسر کي ڪو کڻي وڃڻ وارو به ڪينهي. اي هي به خاصو مئو هت جو هت ئي پورو ٿي وڃي. ڀورل او ڀورل. اي سرائي اچان ٿو اچان ٿو. اي سرائي اي ڪوڄاڙو ٿي چوين. ڀورل مزدورن سان گڏ بيهي بيهي ٿڪجي پيو هوندين. اچ گهڙي کن ساهه کڻ. اي سرائي اي ايترو جلدي تون ڪوڄاڙي لاء آئي آهين؟ ۽ تو ته چيو ته تو گهر جو ڪم ٿي ڪرين. سڄو گهر جو ڪم ختم ڪري پوء آئي آهيان. ۽ هريان ڀريان ايتري تڪڙ م ڪر سرهي. ڀورل، آئون توکان پري هڪ پل به نٿي رهي سگهان. ان ڪري ڪم ختم ٿيو ته پنهنجي ڀورل وٽ هلي آيس. ۽ سورائي سچي آهي ۽ مون کي به سچي تانگهه پئي ٿئي تنهنجي ۽ ڪوڄاڙو ڪريان ۽ ٻنيء جو ڪم به ضروري ڪرڻو آهي. ڀورل، ٻنيء جو ڪم پيو ٿيندو، پاڻهي مزدور ڪندا، تون اچ ويهه مون سان ته جهٽ ڳالهيون ڪيون. اي سورائي، اي ٻنيء جو ڪم ان ڪري ضروري آهي جو متان مينهن جي مند چڙهي آئي آهي. اي ٻنيء جو جهنگ جهاڙي وڍيل هوندو نه، اي پوک چڱي ٿيندي. برسات به جڏهن وسي نه ڀورل. اي سورائي، اي رب پاڪ ۾ اميد آهي، اي آيل سارنگ اسان کي ڪين وساريندو، اي وس ضرور ٿيندي. الائي ڀورل، اڃا ته ڪو آسرو ڪونهي. اي سورائي، اي رات متان رات ڪين ٿيندي. انهي ماروئڙن جون دعائون ضرور قبول ٿينديون. الله ڪري ڀورل تنهنجي دعا قبول پوي ته اهي ڏڪار وارا ڏينهن ختم ٿي وڃن. اي آء سورائي، اي الله ڀلائي ڪندو. اي هاڻي تون هتي ويهه ته آئون مزدورن کان ٽرالي ڀرائي وٺان. اي ٺيڪ آهي؟ سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.